السلام عليڪم. محمد سيد مشور بابا الله موضوع حمد. الله اڪيلو معبود آهي، سندس ڪو ثاني ڪونه آهي. الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي، الرحمان الرحيم رحم ڪندڙ آهي. الله اڪيلو معبود آهي، سندس ڪو ثاني ڪونه آهي. الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي، الرحمان الرحيم رحم ڪندڙ آهي. نه ان کي ڪنهن ڄائو آهي ۽ نه ئي ڪو شخص ان مان ڄائو آهي. نه ان کي ڪنهن ڄڻيو آهي ۽ نه ئي ڪو شخص ان مان ڄائو آهي. نه ان کي ڪنهن ڄڻيو آهي ۽ نه ئي ڪو شخص ان مان ڄائو آهي ۽ ڪو هڪ به ان جي برابر ۽ ان جهڙو نه آهي. الله اڪيلو معبود آهي، سندس ڪو ثاني ڪونه آهي. الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي، الرحمان الرحيم رحم ڪندڙ آهي. نه اڳ هو نه هاڻ آهي نه ڪي آئنده ايندو. نه اڳ هو نه هاڻ آهي نه ڪي آئنده ايندو. اسان الله تي ڀروسو ڪيو، بيشڪ اهو ئي مغفرت ڪندڙ رحم ڪندڙ آهي. الله اڪيلو معبود آهي، سندس ڪو ثاني ڪو ناهي. الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي، الرحمان الرحيم رحم ڪندڙ آهي. اسان جي الله رب جو علم هر شيء تي ڪشادو آهي. اسان جي الله رب جو علم هر شيء تي ڪشادو آهي. الله جي رحمت هر شيء تي ڪشادي آهي. ڄاڻو ته الله سائين مددگار آهي. الله اڪيلو معبود آهي. سندس ڪو ثاني ڪونه آهي. الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي. الرحمان الرحيم رحم ڪندڙ آهي. الله رب العالمين الرحمان الرحيم آهي. الله تواب وڏو فضل ڪندڙ آهي. الله رب العالمين الرحمان الرحيم آهي. الله تواب وڏو فضل ڪندڙ آهي. آسون اميدون پڄائيندو مطلب نيڪ مقصد حاصل ٿين الله ڄاڻندڙ آهي. الله اڪيلو معبود آهي، سندس ڪو ثاني ڪونه آهي. الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي. الرحمان الرحيم رحم ڪندڙ آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. محمد صلي الله عليه واٰله وسلم الله جو رسول آهي. سڀ حمد، احسان، ساراهه الله رب العالمين لاء آهي، جيڪو جهانن جو پالڻهار آهي. محمد صلي الله عليه واٰله وسلم الله جو رسول آهي. ساراهيندڙ، ساراهيل، غالب، اول، آخر، ظاهر، باطن، سخي، حڪمت وارو، مھربان، نرمي ڪندڙ، مھربان آهي. اللهم صل علي محمد وعلي آل محمد وآله وصحبه اجمعين آمين برحمتک يا ارحم الراحمين آمين. الله اڪيلو معبود آهي، سندس ڪو ثاني ناهي. الله پناهه ڏيندڙ بي پرواهه آهي، الرحمان الرحيم رحم ڪندڙ آهي.